Assalamu alaikum, je suis coach Mouna Sbahi, je suis très ravie, très honorée, très heureuse. Pour plusieurs raisons. Premièrement, parce que le TEDx, j'ai toujours rêvé de participer au TEDx. J'ai reçu plusieurs invitations, à chaque fois, ça marchait pas. Soit j'étais en déplacement, soit en formation, soit en vacances. Cette fois-ci, j'ai eu la chance de... Khalibga, encore une fois, c'est... Je dirais pas un rêve, mais c'était un souhait très très fort parce que j'ai une amie qui est là, qui est venue pour me voir aujourd'hui. Cela fait 8 ans que je n'ai pas vu depuis les années de des études. Et donc je rêvais de la rencontrer encore une fois et chacune de nous était dans ses activités à elle. Et donc merci TEDx Khalibga parce que tu m'as permis deux choses. Et participer au TEDx et revoir ma très chère amie. Donc je suis vraiment très émue aujourd'hui, très heureuse et pleine d'énergie à partager avec vous. Donc aujourd'hui on parle... des rêves. Dans le c'est vrai ou pas vrai? C'est commun chez nous, dans nos sociétés, dans notre société, dans nos familles, dans un rêve moyen de transport et tu as envie de dire quelque chose. Et encadre là. Et en fait, là, c'est ça le rêve. Là, c'est des choses, les le commun des mortels, considèrent comme quelque chose d'impossible. Ford, la marque Ford, et je conduis une Ford, donc j'adore le monsieur Ford, et Nadi Brahirdin la V8. Quand les ingénieurs disent, vous allez travailler la V8, c'est impossible. It's impossible. Oui, je viens de ma dictionnaire. Le mot impossible n'existe pas dans le dictionnaire. Bien sûr, les gens disent d'accord, il est impossible, il existe dans le dictionnaire. Ou mais il le lit, il le voilà, that exists. Je dis, ah, do you mean that? Ça m'a dit, for me, that means I am possible. Pour moi, ça veut dire un mumkin. Les gens le réalisent, ils ne font pas de choses dans leur vie. Et ils ne font pas de choses. Soit les gens qui ont été dans le monde, les gens qui ont été dans le soit les gens qui ont été dans le monde, soit les gens سواء الناس اللي تنعرفهم غير بالسميات سواء الناس اللي عندنا في المحيط ديالنا اللي تهداو واحد العائق سواء جسدي سواء نفسي سواء ديال الظروف سواء ديال البلاد سواء ديال الناس اللي تيكونوا محيطين بك كانت عندهم واحد الفكره ديال الاخرين اعتبروها امبوسيبل اعتبروها غير ممكنه دايوغ الا شفنا شي فيلم ديال باردون شفنا شي فيلم ديال لي زاني 50 اي تو ديال ساينس فيكسيون او الافلام الاولى ديال جيمس بوند ديال طوموبيلات تهضر معاها اي تو C'était waouh, c'était la fiction, c'était l'ihlam, c'était chose qui n'est pas possible. Et pourtant aujourd'hui ça fait partie de notre quotidien. Ton mobile qui est stationné là, ça, un téléphone qui est hakaya, très fin, tu te parles fi, tu te parles fi, tu te sors fi, tu te dis fi, tu es tout dedans dessus et tout. Et pourtant c'est possible. Maintenant c'est devenu possible. Donc le pouvoir des rêves, avec le pouvoir de l'ihlam ou le pouvoir de l'ihlam. هي هاد لا موتيفاسيون هذيك الشحنه ديال الطاقه ديال اللي انت كتكون واثق فيها تلم واثق فيها الي انديفيديوال دابور انديفيديوال متعلقه بالشخص نفسه عاد كدوز كتقدر الا الناس تاقوا بداك الشيء اللي بغيت مليون يعمر تقدر تجيبو معاك ما تاقوش تي فا جوسكو بو دايوغ الاستاذ اللي تكلم على لي زار مارسيو فكرني في القصه ديال جاكي شان نو بروسلي باردون فكرني في بروسلي بروسلي دار واحد سبيتش رجع للمدرسه ديالو في ابتدائي فين قرا ودار ان سبيتش قال لي وداز الاستاذ ديالو قبل منه قالت لهم تنعتذر لكاع التلاميذ اللي دازوا لعندي واللي نقدر نكون حطمت لهم الحلم ديالهم وداز هو من بعد منها باش يهضر قال لهم راه ملي كنت كنقرا في هاد لاكلاس قالت لهم بغيت نكون اغلى ممثل ديال لي زار مارسيو في ميريكان وهو تيقرا في لاشين في قسم في الابتدائي عنده 5 سنين ولا 6 سنين اش قالت لي الاستاذه ديالو حلم على قدك دير شي حاجه اللي ممكن هادشي اللي كتقول راه كاع ما ممكن 30 عام من بعد رجع لذاك المدرسه باش يبين لهم انه ولا اغلى ممثل في لي زار مارسيو هذاك نفس الشخص بروسلي كان تهرس في ظهره وقالوا ليه الاطباء غير ممكن انك تعود للميدان او للتدريبات او تعود للرياضه اي بورتون رجع وخدا لو شامبيونا دو موند دونك ايماجيني سا راه واخا يقول لك واحد اخر غير ممكن او ما يمكنش او سي با بوسيبل انت اللي تتحدد واش سي فري و سي با فري دايوغ جو بونس اينشتاين اللي كان تيقولها اليوم انك تقول على راسك قاد ولا ما قادش
je peux ou je peux pas, dans les deux cas, tu as raison. Parce que tu es le seul qui dit, est-ce que je peux continuer à faire mon travail, est-ce que je peux faire mon projet, est-ce que je peux réussir dans ma vie, est-ce que je peux faire quelque chose, ou je ne peux pas faire. Tu as un autre qui peut te dire ça. وخادو كاملين اللي محيطين بك يقولوا لك ما يمكنش الا انت عندك الشجاعه الكافيه باش دير هذاك الشيء اللي بغيتي تكون قادر انك تعمل ولا بيان سور سمعتي لهذا ولهذا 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 غنتفكر داك لانيكدوت ديال داك الجرانه اللي شاركت في واحد السباق باش يطلعوا واحد الجبل والجرانه كان مجمع ايتو وكلشي تيجري والناس اللي داك الجرانه طوفات ماشي الناس الجرانه اللي في الطريق اللي ما مشاركش في السباق واش كيقولوا لا واش كاين شي جرانه كتجري الزران حتى هو يطلع في في لا مونتان وداك الزران اللي كيسمعهم كي سو ديتراكت شويه بشويه تي تي تيملوا تيرجعوا تيرجعوا اللي عيا تيقول سي فغي الزران عمرو ما طلع الجبل تيطيح الا وحده بقات كتكمل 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 بيان سور توصلت مي وصلت اي دايور سي سكي نوز اريف توس كون فو رياليزي كيلك شوز كو لي زوتر فو كروا انكابابل دو فير تيقول لك برافو تبارك الله عليك اي تو اي فو فيليسيت لا تيجيو لي فيليسيتاسيون قدرتي ديرها اي دونك اون لوي روميتي اون ميداي. Et la surprise, c'est qu'on découvre que cette grenouille était sourde. Je pense que vous connaissez cette histoire. Moi, je la connais, je la répète tout le temps. Mais si je suis dérangée par la réalisation de mes objectifs, je me dis, je vais être cette grenouille sourde. Parce que je ne sais pas si je suis cool, je suis cool, mais je ne sais pas si je suis cool. D'ailleurs, moi, j'ai une réalisation personnelle comme ça, alhamdoulilah. C'est que j'étais directrice ressources humaines et responsabilité sociale d'un groupe industriel à l'âge de 26 ans. Sans que je sois pistonnée, sans que ce soit mon oncle, mon je sais quoi. Et j'ai pu, alhamdoulilah, réaliser, avoir cette réalisation personnelle à l'âge de 26 ans. Quand même, qu'est-ce qu'il y a là, je pense, mon ami, qui m'a dit, je suis en train de faire un petit peu de temps, a dit que je suis en train de faire le signe pour que je sois le moudir. Tu as dit que je suis en train de faire le signe pour que je sois le moudir. Enfin, je m'appelle le moudir, je m'appelle le bachelier, où je t'aimerai la responsabilité sociale de l'entreprise, une organisation qui dépasse 3000 personnes. Mais ben maintenant, j'ai voulu faire ce que je fais aujourd'hui. C'est la motivation. Travailler le coaching, l'accompagnement des gens pour la réalisation de soi. Parce que les gens qui m'ont devancé, Hamza Sidris, il a dit qu'il y a des gens qui se voient, mais c'est lui. Ou qui se voient la soupe, comment ils se réalisent. Et c'est vrai, il y a des gens qui sont là. Même pas des gens, il y a des affaires. شنو كنفكر انا على راسي وشنو كنشوف انا في راسي هذيك هي الاعاقه الحقيقيه دونك انا العمل ديالي هو اني اكومباني لي جون انا كري لا موتيفاسيون كري داك ليتانسيل باش تدوز من ما يمكنش وما قادش والظروف اللي حدايا وفلان قال لي وفلان قال لي بوكو با جو بوغي ايسيي اللي الاستاذ خشاف تكلم عليها ان بلان تدير واحد الاستراتيجيه باش تدوز من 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 لا سيتوياسيون اللي انت فيها الحاله اللي انت فيها واللي كما قال ما عندها حتى علاقه بداكشي اللي باغي توصل ليه من بعد سواء كان الحاله الماديه او الحاله الجسديه او الحاله الاجتماعيه او المجتمعيه او حتى العلاقات اللي عندك الا اللي كنتي باغي توصل لشي حاجه ماشي مهم فين انت هذيك المثل الانجليزي تيقول لك ماشي مهم فين انت بقدر ما هو مهم فين باغي توصل الا بغيتي توصل لشي حاجه واقتنعتي بها اي جو بونسي سا لو بوفوار دي ريف لمن يقول لك شي حد ما يمكنش عرف راسك تو سور لا بون فوا لان الناس اللي يمكن لك هزلنا اليوم على على مثلا على السمارت فون هذه 10 سنين راه كانوا ما يمكنش ولا جبنا شي واحد من هذه 100 عام مضات وريناه التلفازه راه كانت ما يمكنش وهاد لا تكنولوجي كي نزونطو هاد الميكرو سيستم باتيك اللي بسبب اضطريت نخرج باش نلقى تسعري باش نركبو ولا كاميرا الاضاءه لو لايف اللي كاين سور لو راديو اكطوالمون تو سا هذه 10 سنين ولا 20 عام ولا واحد اللحظه كان ما يمكنش دايوغ مورس اللي اخترع رموز مورس ديال الاتصالات اللاسلكيه واللي طلقات العام اللي فات اللي اخترع هذاك المورس داك انك تتصل من اله لاله بدون ما تكون بيناتهم اسلكه الاسلاك نهار اللي قالها الاصدقاء ديالو صيفطوه للبسي سحب لهم تسطا قالوا لي صافي نتايا مشى لك المخ كيفاش اله وفهمنا التليفون ديك الساعات صافي بداو الناس كيديفلوبيو فيه بشويه بشويه مي كاين سلوكه ويمكن لك تهضر فيه مي باش تصيفط رموز من واحد لا ماشين اون ماشين جو سي با او قالوا لي تسطاو داو عند البسي اي بورتون كمل وصل داكشي اللي بغا دايوغ اوجوردي نو فيفون لي ريف دوطخ بيرسون نو فيفون اوجوردي هاد لو تيدكس ليست اورغانيزا اخر يبقى نو فيفون لو ريف دو سي جون كي نو زون انفيتي كي سو سونت انفيستي بور لا رياليزاسيون دو سي ريف et qui ont cherché les personnes qui vont se déplacer d'autres villes ou la même, au sein de la même ville pour qu'ils soient là. Et nous vivons le rêve d'autres personnes quand nous conduisons une voiture. Nous vivons les rêves d'autres personnes quand nous allumons une télé.
علاش بغيتي تشوف اون تيلي واعره دابا خلاص لي تيلي ولاو ميم لي سمارت تي في افيك 3 دي افيك حتى تي كومونتا تيلي من بلاصتك غير بيدك تدير لها بحال هكا كوم سي تو جو سور طون ايفون ولا جو سي با سور طون سمارت فون تو سا سي لي ريف دوتر بيرسون اي ليستوار اي بلان دو سو جونر دو رياليزاسيون اي دون تو لي دومين سي حاجه اللي الاخرين كاع كاملين قالوا عليها امبوسيبل ما يمكنش واللي هذاك الشخص الوحيد مرا ولا راجل اللي اقتنع بها داير كوم في جميع المجالات في الرياضه في الادب في العلوم في الصحافه في اي حاجه كنلقاو ان الناس اللي حقوها كانت عندهم قناعه شخصيه ومن بعد من هذيك القناعه من كتطور كتوصل لواحد الدرجه انك تولي لوبسيسيون دو طون غير هي واش عمرك حلمتي بالورقه والستيلو قلت لي انا نحلم بالورقه والستيلو حاجه ما تتحلم بالورقه والستيلو سي كو تي دون دو ديتاي ا سو ريف لا باش الحلم ما يبقاش هذاك الحلم ديال السخير ديال اللي كتحلم به حتى كتحشى في بلاصتك ويمكن يكون كوشمار يقدر يكون غيف وتفيق الصباح سي بون سي تي ان غيف نو اون بار دو سي ريف لي كي فو فون ريفيي الماتان كي نو فون ريفيي الماتان كي نو فون ايفولوي دايوغ جو بونس لا ديفيرونس انتر مجتمعات اللي تتقدم ومجتمعات اللي كيستاكن ويمكن كتاخر تلخص في هاد ذا باور اوف ذا دريمز في القوه ديال الاحلام هي ان مجتمعات كتامن بالحلم ولا مشيتي عند شي شخص تقول لي بغيت نعمل هادي يقول لك اه وعلاش جرب اش تخسر في التجربه بغيت ندير البرنامج علاش لا جرب وشوف ومجتمعات اللي لا مي تقول لي هادي تقول لك مالك على حالتك كيف مرض اش داك داير كما هادي دوك سما قبيله ست تخربيق هادي واش دار ماتولوجي ما عرفتش تنطقها باسكو بالنسبه لي طون كو سا نيكزيست با دون سون ريفيرونسيال سا نيكزيست با شي لي زوتر اي مين تتحقق ذاتك جو بونس دابا دوك زعما بلان دو مونت لو كونيس يمكن هذاك بيدو اللي قال ليه النهار الاول باش داك التخربيق اللي جيتي تقول هو براسو كيتبعو دابا في الراديو اي سي سا سكي اريف كونت اون ريوسي جو بونس دو لو ديفوار دو لا ريوسيت سي دو بارتاجي سو جونر ديفينمون اي يون ا بلان دوتر اي ميم دون نوتر ميكرو سوسيتي افيك لي زامي افيك لي كوليغ افيك لي كامارادز دون نوتر انتوراج دو لور اكسبليكي كومون ان جور Nous avons rêvé quelque chose et nous l'avons réalisé. Et pour les gens qui aiment la lecture, je vous recommande un livre qui s'appelle « L'homme qui voulait être heureux » de Gounel. Et il parle de ce pouvoir de rêve. Alors, il dit « c'est tout un cheminement, tout petit livre qui parle de ce pouvoir des rêves. Des gens qui disent « tout le monde a un rêve ». Les gens qui ont un rêve, ils ont un rêve. Ils ont un rêve. Ils ont un rêve. Ils ont un rêve. بغيت تكون عندي الدار وعندي الطوموبيل وتكون عندي حاله مستقره هذه احلام كونسوماتريس اون كونسوم سي فري سي ان ريف سي طون ريف مي سي ان ريف كونسوماتور اي بي يا لو ريف برودكتور جو رياليز ان تشالنج جو با ان ريكورد جو في ان تور دو موند جو ديباس لي كريتير دو مون سالاريا ولا دو جو ديباس لا سو كو لي جون بونس لو بيتي ريفيرونسييل شاكان دو نو ا سي ريف مانون اس كان يوا جوسكو بو ولا اون سي ريتراكت Là, c'est le pouvoir des rêves. Et je vous souhaite tous de très très bons rêves. Des rêves producteurs qui vous mettent très à se consommer. Des rêves qui vous permettent de réaliser quelque chose pour toi, pour ton entourage, pour les autres, pour les générations à venir. Merci à vous tous.